مع آبائنا وأمهاتنا وأزواجنا وذرياتنا إنه سميع قريب مجيب الدعاء. शेख ने इसाफा करवाए, कहते हैं कि तमाम तारीफें उस हस्ती की है जिसने हम सबको इस्लाम की दौलत से माला किया, और फिर अल्लाह ने मुझे ये मौका दिया कि आपसे मुलाकात करूं, और तमाम तारीफें उस हस्ती की है जिसने मेरे दिल के अंदर आपकी मोहब्बत डाली है, और मैं अल्लाह को गवाह बनाता हूं कि मैं अल्लाह के लिए आपसे मोहब्बत करता हूं। كما أشكر حكومة خادم الحرمين الشريفين ممثلة في القنصلية في هونغ كونغ الأستاذ عمر الديان ونائبه الأستاذ فهد، وكذلك وزارة الشؤون الإسلامية ممثلة بالأستاذ عبد الله العزي والإخوة القائمين على هذا اللقاء المبارك، وكذلك قمر الزمان وسماحة المفتي محمد أرشد. أسأل الله سبحانه وتعالى أن يوفقهم جميعا لما يحبه ويرضاه، وأن يجعل ذلك في موازين حسناتهم، وأن يبارك لهم في أوقاتهم وأعمالهم وذرياتهم، إنه سميع قريب مجيب الدعاء. शेख ने फरमाया कि सबसे पहले मैं अल्लाह का शुक्र अदा करता हूँ कि जिसने मुझे आपसे मुलाकात का मौका फराहम किया और मेरे लिए इस सफर को आसान बनाया, और फिर मैं खादिमुल हरमैन शरीफैन का, वज़ारत मस्जिद कुबूर सऊदी अरेबिया का, और शेख अब्दुल्लाह अल-हमीसी का जिन्होंने, और कौंसल ऑफ सऊदी अरेबिया का जो हांगकांग के अंदर है, शेख उमर अल-दुनियान और उनके नायब शेख फाद, इनकी कोशिशों से ये प्रोग्राम तरतीब दिया कि वो चेयरमैन और बाकी तमाम मसला का जिन्हों में ये प्रोग्राम तरतीब दे के मुझे यहाँ आने का मौका फराहम किया। अल्लाह इनकी उम्रों में, इनकी जिंदगियों में बरकतें नसीब फरमाए, और अल्लाह हम सबको जन्नतुल फिरदौस में जमा फरमाए जिस तरह आज हम इस जगह पर जमा। نجتمع اليوم في هذا العرس القرآني مع كتاب الله جل جلاله وتقدست أسماؤه الذي أنزله الله تبارك وتعالى على محمد بأبيه وأمه صلى الله عليه وسلم، فقال سبحانه: وكذلك أوحينا إليك روحا من أمرنا. جعله الله تبارك وتعالى روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم. هذا القرآن الذي جعله الله تبارك وتعالى حياة، كما قال جل جلاله: أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس. هذا القرآن الذي أنزله الله تبارك وتعالى شفاء ودواء، وتنزل به القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. هذا القرآن الذي لو أنزله الله تبارك وتعالى على الجبال الصم لتصدعت وتشققت من خشية الله تبارك وتعالى. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. لو أن هناك كتابا تقطع به الأرض أو تسير به الجبال أو يقوم الموتى فيه من قبورهم لكان هذا القرآن كما قال الله تبارك وتعالى: ولو أن قرآنا سيرت به الجبال
بات کی اور قرآن کریم کی فضیلت پر اللہ سبحانہ و تعالیٰ کی مقدس کتاب میں سے آیات تلاوت کروں۔ شیخ نے کہا ہم خوش قسمت ہیں کہ ختم قرآن کریم کی اس تقریب میں ہم شریک ہیں۔ یہ قرآن کریم وہ کتاب ہے جس کو اللہ نے روح کہا ہے کہ اللہ نے اپنے پیغمبر سے کہا کہ ہم نے آپ کی طرف روح کو وحی کیا اور کہنا نہیں تھا اور آپ اس کتاب کے نزول سے پہلے آپ کے علم میں نہیں تھا کتاب کیا ہے، ایمان کیا چیز ہے۔ یہ قرآن کی برکت ہے کہ قرآن کو اللہ نے روح بنا کے آپ کی طرف بھیجا۔ اور شیخ نے کہا یہ قرآن وہ کتاب ہے جو انسان کے لیے حیات ہے کہ اللہ نے جو لوگ قرآن سے ناواقف ہیں، دین اسلام سے ناواقف ہیں، ان کو مردوں کی مثال دی، وہ میت ہیں، اور اگر ان مردوں کو زندگی مل سکتی ہے تو قرآن کی برکت سے مل سکتی ہے۔ قرآن انسان کو حیات ذاتیہ نصیب کرتا ہے اور آنکھیں کھولنے کے لیے اللہ نے انسان کے لیے یہ کتاب بھیجی، کتاب نازل کی، اور پھر بھی وہ کتاب ہے کہ اگر اللہ اس کتاب کی قوت کو ظاہر کر دے تو اس کے ذریعے پہاڑ چلنے لگے، فاصلے کم ہونے لگے۔ اللہ نے اس کتاب کو، اگر اللہ اس کتاب کو پہاڑوں میں نازل کرتا تو پہاڑ ریزہ ریزہ ہو جاتا۔ هذا القرآن وهذه التجارة العظيمة التي ليس فيها خسارة كما قال الله تبارك وتعالى إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور، تجارة ليس فيها خسارة، يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور۔ فهنيئا لكم أحبتي الكرام وأبنائي حفظت كتاب الله تبارك وتعالى، هنيئا لكم بهذه التجارة وهنيئا لكم بهذه النعمة التي أنعم الله تبارك وتعالى عليكم بها وخصكم بها من بين كثير من الناس۔ شیخ نے فرمایا کہ مبارکباد دیتا ہوں بچوں کو اور اپنے افراد کو جنہیں اللہ نے قرآن کریم کو مکمل کرنے اور قرآن کریم کو یاد کرنے کی سعادت بخشی ہے۔ یہ وہ کاروبار ہے، یہ وہ تجارت ہے جس کے اندر کوئی نقصان نہیں، کوئی خسارہ نہیں۔ اللہ سبحانہ و تعالیٰ اپنی مقدس کتاب میں ارشاد فرماتے ہیں کہ وہ لوگ جو اللہ کی پاک کلام کی تلاوت کرتے ہیں، اللہ کی پاک کتاب کی تلاوت کرتے ہیں، یہ کتاب اللہ اور اللہ کے لیے نماز پڑھتے ہیں، وہ ایسی تجارت کر رہے ہیں جس میں کوئی نقصان نہیں، اور اللہ ان کو ان کے اس عمل کا پورا بدلہ عطا فرمائے گا۔ اللہ بخشنے والا بھی ہے اور اللہ احسان کرنے والا بھی ہے اور کسی کے عمل کو ضائع نہیں کرنے والا۔ اللہ نے یہ کتاب ایسی عطا فرمائی ہے جس کی تلاوت سے، اس کی قراءت سے انسان پہلے